يغطل سايكيرا عباي يبل مرأخ خساب زريئة بيوت كسأنح زكالس زلو خيات بلاني نسخاخت مرعون قلبيت قبر مسبلكا تنفاسيك توتسيا تبلاني أنا قابلة عباي أما دروك كوين قلبيت تقبر كلهن نسخب تحت بون بو انت مويتكي تدقسك بلا شيء توما قايشك انت قبليهم نزا عباي زو قتلاكو زودي مسكالا هايمانوت وي مسكالا علي تلس مرعاو خونا له قبليهم يبلا أجيكن ولدي تسفاس لزغورتو مسكالا علي تترف مسكالا فطور وي دما زي مدراو زي كونه فطور اليانس ولا انت تمرعخو تصقم يبلو منبل ولا قبر شبراوያን ولا زوم تيروريست زبالو انزي تمرعاو سباي وي دما نزي باتشلرز بحالا چوينه حق يزبلكم قبر شبراوያን እኮ ነጋዴው ሰመርዓው ሰባይ እንተ ጨወዮም ሰበይቱን ደቁና ቲቪ ወጽም ኩበኸም ሽዑ መንግስቲ ገንዘብ ሂቡ ሆውጸሎም زي تمرعوا ودن تجاويم جن تاديو أب تيفو وزيا ودينا هاجر بجاهي بيرلخو ولا مسيو دك خاب زي رأخلو أبو هينو نهاجر يتكب إلى أترك سكا